iyadoo uu weydiinay Xuseef Spiller oo kale taageersiiyay ayaa mid yadba meel hoose wuxuu ku yidhi caruur oo mala meelaha shan jir ahaa kulmiyaa taageersanahay oday weyro ag taagnaa ballaad ku qaaday wada kartaa sekretariyaha soo dhigay marka dadkii burog waaba la dilayaaba hataa ilaa hadda yaa taageersantay qof dhaktar walba la leeyahay dhiig baa laydin siinayaa waxa ka doonayay dadka beeray looga balan qaadiyaa dhanka la leeyahay dhiig baa laydin siinayaa bakhaar dhiigaag baa laydin furaya waranagu de juudaan ma nihin qof juudaan taageersana ama joogo ummadu waday ka baxaysa sida la sheegtay halka nalba u furan dadku wax la wada marayaa jidki siraad inta la maraya dadka hooleena adkaysta mayaha geejista dayal yaan dib loo noqon timniyal eegin way aad iyo aad dad mahadsanta reer bruca waxay ku leeyihin dee waa dadkiiba maba jiro ilmeshan jiro dee xaraabo ka dhigta mooyaane kulmiyaane mooyaane qofkaagsano caqli loo soo toosa oo burca jooga ma jiro oo odhanaya anigu waxaan ahay kulmiya inaan nabna rajcun inaa lillahi wainaa ilayhi raajicuun. Hello, salaam alaykum. Salaam alaykum. Alaykum salaam, radio al-adala sodu. Waaw, salaam alaykum. Waan kaa qaaday waa magaalada? Waa burca aadil, burca weeye. Haye, boqolkiiba imisa aad isleeday haddaa reer burca tiidiin waa lagu kala badinaya. Aadil, marka ugu horeysa reer burca waa dee gobollada bari oo dhibaata aad ku sunbaa ka soo gaadhay. Maamul ka dhe maamul sheega maamul ma ahay xoodi haye sidaa ku sheegay markii la yahay qofkii oranaya waa taageersanahay de waxa fuuri maba jireba abaa dow turan jira jikarte fikir jikarte la yiraahdo qabarkii dadka tuuga xisbi cusa waa dadka la dagaalay migraani way tiraheen in ay riyaal ay ku miyaa taageersanahay xoodi safiican waxa laala waxa yartay mucaarad ila bari ila galbeed ee waxan ku arkayba markan ilaahay ka boqo waxan ku arkay laba xafiis halkii ninkii talayaa Peter Botan gurigiisa ay ka dulkinayeen safiican ma wax qof kulmiya oranaya meesha dhibaato ka dhacday burca waxan ku yiri ila bari ila galbeed sanadkan maanta waxan sidee Muuse sagaal iyo sagaashan dhibaato mucaarad ku maheliya mid heli maayo kowgadeed sagaal iyo sagaashan taas waa xasuuq caadiye haa aadiyad dadumaad santa magarata waan garta numberka gowan way ninka reebarcana aadiyad buu mahadsiyay oo isaguna yiri waa meeshan sagaal iyo sagaashan baa filaya horta dee goolka burco ayuu malaa qiyaasta ka qaato haddii burco sagaal iyo sagaashan noqotana dee xaggan kale sagaashan kuway dhaafaysaa guud ahaan total marka la isu geeyo inaan laa wanaa leh raajicu. Hello, salaam alaykum. Hello. Hello. Alaykum salaam. Yada. Haa, hadi yo al-adala. Ya. Waa yahay qof khaasna meel kale ku maqan yahay ama waa mashquul san yahay. Waa idii furay khadka WhatsApp-ku. Waxaan su'aashan doonayaa wax weeyaan. Boqolkiiba imisa aad filanaysaa in xisbiga wadaniga uu ku badanayo? Waxaasha dadweynaha runtii aad u dhex wareegaysa. Waana su'aasha ila iyo alaankan kulmiyo laftiisu isweydiinayo oo dhexdooda marka imika daawan warka kasoo helo kasoo tabinayo su'aashan idinkaydi weydiinayo waxay leeyihiin haddii nambarka odaynaya uu bato xisbiga kulmiya meeshuu ka baxaya marka kooxda kulmiye iyo madaxtooyada laga hadlimaayo badbaadadii madaxtooyada laakiin Soomaali wuxuu ku barooranayaa iyo tiimku imika abaabulay waxaan socday imika Soomaali wada salaam alaykum kulmiye ma raacaya marka degifab
سيستم كيما تحتوي يدي سقوا لك في بكري لكن كيو كل ميا الله يسقوا حيستا يحسب نمو. عليكم السلام. السلام عليكم. وعليكم السلام. ليبان وعطان كو سلام يا ديك يو لبان انت كو حلم با وان كا قاضي سو دوو وان قبل كي وان دو هي ان لبان سؤال ورت ان دوني كتشوا بابا قلت ان ادو وربينا ادا كتشوا با عاوا ان دوني بين كتشوا بابا ربيبا هادي ليبا تسوان كو اون حوجينيا ان حدين هي قلدنا ان بدل دونك ان هي لا ادا شكتي هرت ان وحا ربا وان دوك او شيقيا إن أني أشار قرينين ولكم قرينين تاجرين ويو ما أنت هسي كتشوري بحدو ده يوحين قوانين يوحين سمين وين كتشوريان يا لكم قرينين ما أنت هنا وح سمين إنه وين إنه قلنا ده يجوز كشار قرين يجوز كوكم قرين يجوز وحو ده كرسي قاري وين إنه قلنا ما هكلم يوح حيرة وصلي غيو زيادة بو صلي غيو ما أنت ها زيادة دم يعينا dadku waxa kumad gadeeyaan ama ka jawaabay wadiigaga jiray kulmiye keenay xabartan uga taaglaa marka dadku waxa siyaasadda fahmaan uga taaglaa ilaa kuwa ugu cilcelinayaa tii siyaasadda fahmaa xabartan ama waxa jeen baadu ku ciyaarayeen jeen waa jeen waxani ma aha waa jeen bal ula ciyaaray in lagu jeediyo waxa galaga jeediyo way boqolkiiba imisa jeen kale ula ciyaaray waa inaad tahantid boqolkiiba imisa salaada walu ku kala badanayaa waxa halka uga googoayaa بقولك بقى إيه مساد سلادة ولا بوكلا بدنية ما تضبعتهم بقى مسديتهم بقى. أروح حاول بقولك بقول وين كبدنية ولا بدنية. ما يبدين معها بقولك بقى إيه مساد لجوا بدنية بعد سلادة. نمبر كا عدك. لا. ما بقولك مسديتهم تضبعتهم. ألو. ويس وش هاد الدوينو ما يفهمين بعد ملايني والله الله بدنية. تدكم ما يفهمين بقولك بقى إيه مساد لجوا بدنية ده مسياسة تدكم ما فينك ما قرنها لكن يلا بدنية مسلا ما بدنية دول دمهم. بقولك بقى إمسا أيا الله قبضنا يا أي سعيش عن ربي أي حاجة وده هتتك حالنا ده قرال يو مك محوا هاي هذا البو نور قفاك جت شو أبي هلا السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته والسلام يا لينا عبد الله نعم وانك قاعد وقبل كي و USA من شو لكن هو from top there هاي سودو فقالك لما مسألة قوك لابدين يا بعد سلاط قياس تاضا قياس تاضا وحن سلاط هاي وحلقوك لابدين يا بقول كيفا لسنا يقولوا هاي هلا ينسد عنو قياس تاضا بقول كيفا صد مية صدلا يتري برسم شيء وحن كوري حاجة كلا ما قياس تاضا بقول كيفا لسنا لقى بدين يا بعد هاي كوس قبلة دي كلاردان بري لسنا شو داك تين تاير قبل كت مرودي شهوة هي كهلان وي حقني أود الله لوسو كلاط كادي حق بري قدام الله لوسو كلاط كادي إنت يرى برسنت إيش كاي كهلا يعني وأنا جا قياس تي دوا إنت جوبل كمروديتش أو جيبلي جادو ودك مو هستي ما تجوبل كمروديتش مركا كديك فايس إلا غيلا هاس تني هري يعني بيلس أو حق مروديتش يا مش عارف كهلا نو يعني أو ده بس كي في الولاء اللي يري ده هو يعني ده دمك يعقوب تلا كالتير يو نو يعني بيتكلم وين كتير عن كوجو ترى أنا جو حاله إلى تهيبا إن كتب تونسنا يعني هم حاجة حسيني ما ضل مان وعسلي ينو أربعة سبيجون يعني ملحقيني وهاي نظم بس حاجة حسيهم ما كسر صار وهذا كيس عير جوان ملاين إلا حسيتي دي وعلى سيدنا ورياش ما تسوت فيني ودي أضيق قسم دي وش ده وش ليه يعني هو حاله دوسنا ضيط هاي يعني سكتين على البيان مسكراهني هون هاي كلا هلا مقر سفي عن أدي ضد ما حصلت مركا تحس بيقوم بيكون تونسون صحيح يعني. هل كلمة شيلو سيدا يعني جايلة سايو اي ام بوكا تودي واي واح كان بين جريني يو مارك تيد ليبان او ادرك تابدي واح كان بين جريني مادرك تو ماشي كتالا لكن برسنتج بغول كي من لحدا ويريه تدوينو بضن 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 قياس طاقة كاكين تقرر لكن تدك بدن كود وحيلين تطبعتن سيديتن فالدباتن أنا جا بقول كيف الناس لين لغو إنجرين هي إلا شن من المديات تي رياضي وايو قبل كوجو بدني وا مرود تشح أو عط كوجو بدني يعني اللي بقول كيف الدباتن عط كوجو الله بيا مرود تشح بيا لا يوجد تي هذا شو بقولكم دارن تلدنين أو طبعا لا ويا وحير لا شن تا بقولكم مرك الله إيه قو قبل هذا
بقول كيف تضبطها وبقول كيف نبني يعني مشان يلحن أدخل ولا الله ما يمرد يشبع يلا قبل الله بريسة قبل الله بريء الله يسكت رف يمرد يشبع هذا عن بعض ناس لايك أدخل لايك مكا هالك هو رئيسة بقرن الساعة أي جود كوجود دم بيجي لو قوي ما يا لقولة تقالوا مي هو جود كاسو جود كاي بس تيجي كي هلا يا هو جود كابلو يشبعن إنت خلاص دم قبل الله بريء ده وده في وحده مي يلا مكا هالك أنا هذا يقول بتان هذي برسنتي يفاي برسنتي قبلة ذكرى كهلام أنت أصلاً مكشري أنت خبرني مهي الكلام هذي أنت أقوله عادي أت بعض ما أنت بنتك أقوى كلار هلاو السلام عليكم أي ريم قفل بفلان قينتي سنة جاية يقابك وحسو قد فطو ووكانو لكن بل قف كده أنا أحب فلان قين كريم إنه يسكع عادين ولا تضبع تضبعات تنليح ده وحضانها يلاحظه وضيعك تضعدك عليه لكن قف كي سكدر الطريق كرا إسقبت قبض سين كرا إسقوا اختراع كرا سحب السياسات وانسولو بيني من دقي سنة هلاو الو الو السلام عليكم عليكم السلام ورحمة الله هيا وعندي مكان بشا سيبا من انت وحا عشبه ودن كوبا دنيا بقل كيبا الشنية تضباطا هيا مياد فلقين كرتا مسوات قياس طيب هو فلقين هيا بقل كيبا الشنية تضباطا بقل كيبا الشنية تضباطا بو كين كرا عشبه اي مكا رشيد السمالان تيب بانجة سمالان وطني هيا قولوا كندا بقول كيبا بقول كيبا صدق هي لبعضهم إن إحرام بالغ يابا أو حسبوا أي هذا كنت دار لما رحتني من كتير بقول كيبا صدق هي لبعضهم هيا ساسا يعني كا إذا تاي الكسو إذا هاي وحول بكرري ديس بدركو ساعدة ساعدة كسي دميس بدر وكل كرو ببليش كيس بدر كدوريا مرك واحد كو قياس طي نمبر ديستاكتي كو علي ها حتى لي تضباطا وقل كي بشري تضباطا وقل لو قدري كو قولي سريع تلاتة دلقة ايش بدلقة عادي يدبط معصة تبينتك عبقى كالير واقف سلامي هاي بورو مانكا واري بورو منين كاسي قبل كا اوضل بورتو سو يسمو بورو مشاني تضباطا اي سوقني استاقي وحونا يلي إن أنا بركز كأكبر دواء صورت قد أفرتن كهبي. What do you think؟ ساعات هذا سامين هذا ساعات السياسات إيه أنت خبرت أدرك يسي؟ إمي ساعات هذا كوكو قياسي. السلام عليكم. فرانت. سويش عندي دي واتا. عليكم السلام. وبقول كي بشن يستدي تنو قبل كي أوضح. سببين. سوي اسمه بورا. ما سببين كرتا؟ ها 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 وصفي عن صفي عن فرحة ما أقوله بكون فرانت قاين سببته واحد. بقول كيف شن يستغاش أنا مشن يست شن يستغاش بقول كيف شن تاه يلا شن حسب مثلا صارت يا تقول دعي مركز حسب هو باباي شن هذا يقطع والله باباي حسب مثلا صار يلا مشت حسب جودة مثلا صار سلامك وانا باي باي نيجي خلنا بقى لو شقينا جاي واي هاي قبل كأوضل يريشان يتضبط إن إنه يريشان يسديتن أو لبارك تيجي ده كذي مقبل كعوض اللي بساسي له ده. بروين يجي هنا قبل الله طبعا. ألو السلام عليكم. تدخل في الأغاني تكونك سنو لي بحال أهلا وسهلا. عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام وقبل كي. والله في عيا وقبل كي. قبل كا قبلي. وعي بقول كم أيام مساعد سلعة وطنوكو بدنها. هذا هي قبلي تي. بقول كم شهر أصلا. هالكا يدا أتكا كمان هذا قلبيتكا حكم